سيدنا وزير المصروات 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 خصوص مانیان جتنے بھی صدار فرمان پردہ کر گئے تمام دی بلندی درجات دی خاطر کھلے روحان سلوات دعا برائے ظہور امام زمان علیہ السلام بسم اللہ سيادة
بزرگ پیادن ارمان ہی چیز دا ہے جو پتر ہونی ہے جنازہ مزدوراں چاہیا اللہ اس غریب دے غربت دا واسطے جنہیں اکھ مظلوم کربلا دے ذکر دے وچ پرنم ہوندی ہے اللہ انہاں اکھاں تو دنیا بھی غم تو محفوظ فرماوے سادات دے وچ مالک خباد و شاد فرما ایک بہت بڑی دعا میں تو سزا داراں دے حق وچ کردا تو واجب ہے آخری زدار تک آمین دی صدا بلند ہوئے مالک اس وقت تک کسے مرد مستور نو موت نہ دیویں جب تک جگہ نہ ویکھن جتھوں بہن بھیرا نکھڑے بھائی وقت نہ ملے کربلا تے شان دا دوار بڑا آؤ سارے رل کے اس غریب دی غربت رونے ہیں تیرے رونے واسطے پہلا نس پیا دا ساری زندگی دا قیدی امام بجر اگر ممکن ہوئے تو میں قریب نہ ہوں اتنا آواز بدھا پورا دن تے نوکری کی ہے میں جھولی چاک کے دعا کرے میں تیرے حق کے بی بی تیرے مارز کے مزید غصہ عطا فرماوے رومن والے عزاداروں میں پہلے لگ سکے بھائی جان کہ ساری زندگی دا قیدی امام پڑھ تاریخاں کتاباں اٹھا کے دیکھ فقط 14 سال دا قیدی نہیں 34 سالاں دا قیدی امام ہے بدل دے ہوئے ظالم بدل دے ہوئے زندان بابا جی ظالم بدل دے رہے کن رضا دے بابے دی نہیں بدلی جڑا بندہ آیا رومن دی خاطر ہے اس بندے نال میرا واسطہ ہے رومن والے عزادار ہر مجلس دے وچ امام دے 5 دکھ پڑھدا رہنا اج اتنا عزادار بیٹھے ہو سارے نال تے ہے کرائے پہلے بابا جی میں اس امام دے دکھ گناواں چا پہلا دکھ ہے لمبی قید سارے اگر شامل ہو عزادار تو میں نفس تبدیل کر کے آکھاں رومن والے عزادار لمبی قید وزنی سیور بابا جی تنگ زندان جڑے ہے کر سکدی ہے تیرے واسطے جے رومن تیرے واسطے تو نہیں تھک بننا انسانی فطرت ہے مگر آیا تو باب الحوائج دے دکھاں دے رومن دی خاطر بیٹھن ہے اور رومن والے عزادار تنگ زندان سخت زہر بابا جی تے غریب جنازہ ہے مسجد سیدانہ غریب امام دے 5 دکھ پڑھنے جڑا بندہ حاضر بیٹھے اس بندہ دی ہے نکل ویسی بابا جی پہلا دکھے لمبی کھائے اگر سارے جوان شامل ہوئے تو بابا جی لسا کرنا چاہنا قید دی مدد بھائی جان دساما جڑا بندہ حاضر بیٹھے اس بندہ دی ہے نکل ویسی جدہ زیور پائے نا بابا جی چھوٹا پتر ہلے دا بادشاہ جناب قاسم پینگے بچھا سیدہ پینگے والا جوانی چڑھ پیا مس لہ پئی شادی ہو گئی پیو دے زنجیر نہ لتھے مرحبا مرحبا بھلو یہ کر کر ہوڑا لا دھی جم پئی پیو دے زنجیر نہ لتھے دوجا دکھے بابا جی وزنی زیور میں گنا چھوڑا تھا کہ ہر عزادار دی ہے نکل بنے رومن والے عزاداروں گل چھتاؤ ہتھوں وچ کڑیاں اللہ لینے چند بندے کیڑے خیال ہے سوند وچ آیا تو تو رومن دی خاطر ہے ہتھوں وچ کڑیاں بابا جی پیروں وچ بیڑیاں جڑا بندہ آج تک حاضر بیٹھے بابا جی تھوڑی جی تفصیل میں نسا چھوڑا توک تاک تو میں اے بابا جی لکڑی دا تاؤک اتنا وزنی تاؤک ہاتھ ایک 5-7 بندے چاہدے ہیں اس دے مرکز دے بیٹے کہ سورا آپ کے جہاں نصیب ہوئی جڑا قیدی دے گلے چاہوے نہ آئی سچے کھپے کنڈے ہر پہاڑا لے ہو انہا کنڈیاں دے نال قیدی دے ہاتھ بان دیتے ویندے ہیں او میں صدقت ایمان جنہے وزن دی وجہ نالوں قیدی کمر سیدھی نہیں کر سکتا اور زمانے دا دستور بابا سنی شاہ صاحب خدا گوائے اگر قیدی دا جرم بھائی جان عدالت جو ثابت ہو منے تے جیل تور منے زمانے دا دستور ہے دنیا دا دستور ہے وقت قیدی دے زنجیر لہا دیتے وینن جڑا بندہ حاضر بیٹھے مصلی تے ہاں جا ویسی اور عمل والے عزادار ہوئے زمانے دا دستور ہے بھائی جان تری سونی ہے دی قسم ہے رسول دے پتر دا جرم کوئی نہ آ زنجیر اج تک نہیں لکھے تیری سونی ہے کہ تو سبھا نہ ہوئے بسم اللہ جوان نصیب ہوئی
رسول دے پتر دا جرم کوئی نہ آئی تے زنجیر اج تک نہیں لتھے جڑے بندے حاضر بیٹھیو سچا مومن کرا رومن والے عزادارو تیسرا دکھ ہے ماتمیو تنگ زندان مدہ پڑھنا سوکھا سی عزادا انہاں دا سننا سوکھا پتہ تا او کوئے جے 14 سالاں دیاں نماز اوکھیا پڑھی جائے میں سچ کہیں ایک لوہے دا کوڑ ہے بھائی جان یاد رکھائے پر امام بے زندان دے وچ آئی نا بھائی جان خدا گواہ جڑے زندان پر ستواں امام آئی نا اس زندان کو تم آکھا ویندا ہے او میں سچ کہیں ماں رومن والے عزادار اس کوویں دے وچ ایک لوہے دا کوڑ ہے جے کو سجے کھبے اگے پیچھے میکھا لگی ہویا ہے جڑا بندہ حاضر بیٹھے اس بندے دی ہے نکل ویسی ماتمیو ایڈا تنگ زندان ہا جو درمیان میں قد دا بندہ وچ کھڑو نہیں سکدا تے جڑا بابا جی کھڑو نہیں سکدا اللہ جانے رضا دے بابے نے کتنا اوکھیاں نمازاں پڑھیاں حسین سیدانا خدا گوائے سجے کروٹ بدلے ہا تو سیتاں چوب دیا ہے کبے کروٹ بدلے ہا ماتمی اور سیخ کا چپ دیا ہے گوشت کھا گیا زندان رومن والے عزدار اس امام دے قتل واسطے فقط زندان نہیں کئی سازشاں کیتیاں گئیاں ماتمی نال میری گل ہے بدل دے ہوئے ظالم نہ بدلے تیرا ذات باب دی کھن نہ بدلی جڑے زندان وچ ونجن ہا اے ظالم ڈیوٹی لیندے ہن صبح تو گھن کے شام تک کسے وقت تو سا قیدی دی کنڈ دے اوتے ظلم کرنا ہے آخری ظالم ہے سندی شاید جڑا بندہ حاضر بیٹھے اس بندے دی ہے نکل اس کی بات نہیں ہو اس ظالم دے بچے دا ہاتھ ایڈا بھاری ہا اے جنا زندان دے بچاوے ہا تے جنا تازیانہ مارے ہا خون دے فوارے نکل دے ہیں اور لجپالی کا سما سید آدھا ہے سیمام دیا نہ جانے چند بندے کیڑے خیال ہے بیٹھن میں تیری انتظار مقامہ جتنا تیرا دل لے تو اتنا عبادت کرے سے اور امر والے انتظار ہو کریمی نے اس امام دی باب الحوائد دی اے سندھی آدھے جڑا میں تازی آنا چاہ کے بنیا آنا تو اون ویلے موسیٰ کاظم میں کو آندھا دیکھ تے آپ کنڈ تو چھولا چاہوے آؤ تے چولا چاہ کے آدھا آج تیرے بچان دا رزق جو اتھا ہی لکھا ہو جائے جتنا دل لدی میری کان جو تے ظلم کار ہو ماتنیو اے آدھے میں ہکنی بھار لے کو گیا تے جرہ میں زندہ آنے گیا نا میں کو آنا رچس امام نے کان تو چولا چاہے بابا جی چولا چاہ کے آدھے آگئے میری کان تے ظلم کرنا اللہ آج لیٹ کیوں ہے آنے والا اس واسطے لیٹ آیا قیدی جو میری دھی بیمار ہائی جڑا بندہ حاضر بیٹھے اس بندہ دی ہے نکل ویسی او ماتمیو چار دیواراں دے بعد ظالم آدھے میں دوبارہ تازی آنا چاہ کے زندان اچ گیا قیدی میں کو آنا دیکھ تے کر تو چولا چاہے آدھے میں پہلا تازی آنا مارا ہے قیدی رونا نہیں دوٹھا تازی آنا مارا ہے قیدی سر چاہ کے آدھے میں ساتھ ہی جو بیمار ہاوی میں جب قیدی میری ایک بیمار ہائی تے روز پوچھنا ہے تیرے دے وطن دے تے 18 روندیاں کدا دھیاں نال وی پوچھیا مرحبا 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 بھلا ہو یہ کر کر والا لا او میں سب کے دل وا میرا کام ہے محنت کرنا تیرا کام ہے پھرنا اور امر والے عزادارو آدھے قیدی چھڑا ساہ بھر کے آدھے دھی جو بیمار ہاوی دھی دا کے حالی جیڑا جو ظالم آئے آدھے میں اپنی پنڈلیاں دے اوتے تازیاں نہ مارنا شروع کیتا ہے جیڑا جو ظالم ہے اللہ میں بے پاس مو کر کے آکے ایڈا لجپا لے میری ہک بیمار ہے روز پچھتا ہے تیری وطن تے اچھارا رو لیے اپنے دھیاں نہ تا نہ بھی پچھیا او میں صدقتی ماں سید آدھا لجپالی دیکھی ماں دی تاریخ آدھے بابا جی کئی دفعہ آسمان تو تھانے مگاوے ہا آسمان تو کھانے منگا کے میرا امام تقسیم کر چھوڑے ہا لوگ پوچھنا آپ کیوں نے بھی کھا دا تھڈا سا بھر کے آکھیا کی میں کھاواں میں دیا دھیاں بکھیاں بیٹھیاں ہوئے مرحبا
مر هوا بھلا ویار ہے کر کرون علی حکم انجوان حام غیر کرام اور امر والے ازادان مسلمانا نے قتل کرن دی دھیر ساریاں سالشاں بس میں اول اس پڑھنا چاہنا جڑے تیرے چھوٹے بچوں کو یاد ہیں رون والے ازادارو ان ظالمانے سازش کی تھی ایک فاشا عورت منگائی دھیر ساری لالچ دیتی سو اشرفیاں وولی سونے دے سکھے دیتے ان آکے لگی جا امام دے زندان اچ ہو کے واپس والا اسا امام دو تے الزام لا کے امام نو قتل کر چھوڑے سو ہاں لچھی جشیہ ہو کے ہے نکیتی مات منال میری گھر لے بابا جی اے گئی اے چار پوڑیاں لکھیے اے آدھی ہمیں کو نظر کچھ نہیں آیا آدھی ہمیں واپس کر لیا میں کہ من عالموں میرے نال مذاق کیتا ہے اے آدھر مذاق تا نہیں کیتی کہ ہوئے آئی آدھی ہمیں جرہ زندان اچگیاں میں نو تا شائع نظر کوئی نہیں آئی آدھر تا نو کوئی چیز نظر آئیے اے عورت آدھی ایک سفید رنگ دی چادر نظر آئیے رومن والے عزدار ظالم حس کے آدھر اسے چادر رہتا ستم امام ہے بزرگ راکر بابا جی تھی گوڑا پڑھ دے رہا لے اور رومن والے عزدارو اے عورت دو جی دفعہ لتی ہے اس آ کے چادر جا ہاتھ پاوڑ دا ارادہ کیتا ہے بابا جی تڑ پہتے رہے امام تھڑا صاحب ہر کے آدھے جان سنان کے آئے بھائی میرے قتل وچ ہاتھ پا لگی سیدہ دے جڑا بیل سکتا ہے وقت اٹھی نہیں سکتا اِلَّا مُحِیدِ لَا نَئِ جَنَئِ حَتَ دَعَدِ الْقُرْسَ لَوِ غریب دورا کے آدھے جڑی فتح کرو بھل خالی آئے تو رون دے وال کھلا نہیں تنو رب جلد فردوس نسی میرے وال یتی مرحبا مرحبا ہاتھ ماتنی دہا جڑا سینے تک آئے جڑا سر تک آئے اور رول والے اللہ دارا اتنا کام ہوئے بابا جی وطنہ اعلان ستارہ شیرن بک لیتی انہا اعلان کیتا بے ساڑھے کو لے کہہ دیئے جنہا دعوے میں کلنا شیرن نال لڑساں آپ رساں جنہا گوشت ممری زندان کھا گیا جن دیا ہڈیاں بچ گیا ہے وہ شیرن نال لڑ سکتا ہم آتے میں انہا اعلان کرایا ساڑھے کو لے کہہ دیئے جس کا دعوے میں کلنا شیرن نال لڑساں میدان مقرر ہویا بابا جی امام کو گھنن شیران دے درمیان ان آکر سیدادہ شیران دے جنگلے کھولیل جنہ بندہ حاضر بیٹھے اس بندہ دی ہے نکل ویسی جنہ بابا جی ان شیران دے جنگلیاں دے دروازے کھولے ستارہ شیر انج ٹرے جی میں شکار کے بجی رہے اس علاقے علیہ چند قدم امام تو دور ہے بے پاس مو کر کے بہ گئے رضا دے بابے دمائے لائے آؤ میں تا موت گلے دوتا آدھر مالا آسا تری زیارت دکھا تر آمنا چاہنے آئے تو سانو رکے دا کیوں ہے قریب آدھے میں روکا تھا نہیں تو اکوں آکے مولا تو ہیوے کیوے رکے سے تیرے ہاتھ ہے تیری مال زہرہ دا رمالے مرحبا مرحبا بھلا بیر ہے کر کے رب رالا مولا تیرے ہاتھ ہے تیری رانی زہرہ دا تیری امنی زہرہ دا رمالے مولا انو جی بھی پھو اصل تیرے قدم چمنے ہیں امام نے رمال جی بھی پایا بابا جی ستارہ شیر جلدی دے رالین امام دے قدم بوسی کی تھی میرے امام انہ شیران دے بیچو ہے کو چھوٹا شیر آ چاچا جی جنہی کند دوتے پیار دا ہاتھ پیرا پھر ازاد باب دیا ہنجھو ڈھائے بھائیا بابا جی تیرا امام رو رو کیا دے اللہ کہہ دیا میں دعا سڑ دائے میں دعا کرے سا تیری کہہ دیا اسی غریب رو رو کیا دے تیرا امام ہو کے حکم بیا لینا شہر چھوڑے وے ہاتھ مولا کیلے پاس سے میں نے غریب آتے کم دیا پہاڑا چلا گا جامے ہو میری ایک رولی ہوئی تھی آسی جنی بھیراد مرحبا جے کوئی شرم آوے نہ ہوئے نا مرحبا مرحبا ہو روڑی جے توارے تیتا ہے ٹھیک منزل بدھا مغیل کرا فرمان والے عزدار غریب آدے ایک میری رولی ہوئی تھی آسی بھیراد تو ملن دی کوشش ودی کریں دی ہو سی میری دھی دی پارت ہوئی ماتمیوں اتو ناکام ہوئے اللہ لعنت کرے سندی شاید تے سارے اکو بے شمار ایرانم نے بچہ انگوران دے بچے زہر ملا کے آیا سارے اکو بے شمار ایرانم آکے تشت رکھا دے قیدی انگور کھا
غريب تنا صاحب هر كي هذا نار خوا مديا دنيا دور ميري لاش تبين كرن ولا كوي نهي بيجن هون مدد كره مبين كرا هيك دانا چايا تاري قدي من امام نے خادا اي دي ظلم دي ظاهر اي ظاهر هلاهل جواني نصیب اوی روس دے ملک تو حکیم تو بابا جی نہ منگائی ہائی حکیم دے نائے بابا جی زہر بھیجی ہائی زہر دے نال بھائی جن خط لکھا ہائی خط دے وچ لکھا ہویا اے تانی منت کرے نا اے زہر کسے انسان کو نہ لیوائے اے پتھر پگھلاون والی زہر اے زہر نے اثر کیتا یاد رکھائے تن امام کو زہر پنجی کو نہیں ملی تن امام کو زہر ملی اے تریوی کو بابا جی تریوی کو زہر ملی ہے اج اس دا جنازہ جن دے جنازے تے دھیا نہیں رہ سکیا اللہ جانے میرا ستوائے باب تری دیہاڑے تڑپ دا کیویں رہ گیا او مات میو یا پنجی دی رات آئیے مات میو میرے امام دی آواز آندی ہے دروگا زہر اثر کیتا بابا جی جگر دے ٹکڑے کپیج کپیج کے باہر آون لگے رلا دے بابے دی ہنجو ڈھے پیاں میرا امام سیخان دے نال کئی ملے سجے لگے ہاں بھائی جان کدی کبے لگے ہاں اور میرے امام نے حقل ماری دروگا جی کہہ دی میرے امام میں کر گیا دے دروگا میرے زنجیر مرحبا کوشش کرے یار غریبان دے کرے ہے کر کر ہونا لدا دشان سیدہ دے دروگا دشمن آتا نہ مار کے آدھے کہہ دیئے کن وینا ہے سیادہ دے گھار وینا آدھے تیرا کوئی گھار ہے سیادہ دے نروہ میرا ہو گھار ہے جتا ملے کا روک ہوئے میں مرحبا حتم آدمی دہا جرا سر دگائے ایک منی الودھا بھائی جار خدا گوائے بابا میں نہ کرا سیدہ دے نہ میں تک آئے نہ بھیلی دو جی دے وال گئے سیدہ دے مرے پتہ دیوارہ دیوائے گئے نہ دے کہتی میں مجبورا سیدہ دے تو مجبور ہے میں تا مامور من اللہ ہو ماتمیا میرے امام نے نعرے تکبیر بان کی دائے مقدر سکتی چھڑے کے زمین دے جھڑ گئے نہ Super.
مرحبا مرحبا بھلا بھی ہے کر کر والا لا تیرا بندہ آجا تک لے رونا بھائی جان قدمان دیا ہاتھ میری سین سنیے چاکر سے مسلح تیترن گئیے حکم مار کیا دیا کونے چودہ سالوں دے قیدی دا گھر سیدہ دے رضا سنگری سائے جلدی دلال آئیے آکے قدم چمیں حکل مار کیا دیا مولا تیرے قیدہ چھوٹ گئی آئے سیدہ دے چھوٹیاں نہیں کل چھوٹ ویسی آئے حکل مار کیا دیا مولا میں نو لزا مطر دھیا کہہ جنگل جلایا سیدہ دے غریباں دل کرے ہے کر کروں اللہ دی شان پیدا تھوڑا آواز بتائے ماتمیو خدا گواہ میرے امام جھکا لگا ہے بابا جی دھیا دا سر جمع لگایا ہر نو کیا دے والا اج رچاں مینوں جگاون دے او ماتمیو کر ماری سائیں دی پریشانی جمیے حکم مار کے دے جا بابا میں نو کرن جے تو ساتھ تے میں کرن بھائی جان سارے ادا